دارے واجہ شپ محمد شرین تو گڈے۔ بلے نو چنگچی لوٹی کہ بازارے ببرے نا، بہائی بکنے تی نارشتے درکے۔ ابا، ابا، تو صحیح نہیں ہے؟ انا چیے بتا؟ ناکو عثمان و بلو متا بتکگاں۔ کلام تیرے ناکو عثمان متا پا بجا۔ منی کیسگ زر و 500 کلداراں۔ تو زانے ما ہمے دار گڈتا نوکی رواں داراں بہا کناں۔ ما شاں چکو شوما نارشت کناں بدیاں۔ ترا کیا گوشتہ شاں دعوت بکاں؟ ابا من دعوت نہ کتا، وات کگاں۔ دوئیں مہتاپ عثمان دوئیں؟ آؤ۔ گڑا من کیسگ ء 500 کلدار نوں ما شاں چی بکناں؟ گوشت بکناں، ٹماٹر بکناں، آلو بکناں، نارشت چون بکناں؟ ابا پریشان مبو، بازار ریڑی والا یا ہرچی 100 کلدار داں، ٹماٹر، آلو، پیماز درست صدی۔ ہرچی 100 کلدار داں؟ آؤ۔ برے گڑا ہمدا زیرے چونش کنے نوں؟ براں گڑا نا۔ مہتاپ، واجہ شفیع محمد، مرچی دیر کو باریں پسی گوشتی اٹکاں کہ نا مرگی گوشتی۔ عثمان ترا مدام وتی لاپ گمے، ترا اے ملک حالت ء ملک ترا ہچ گم نہیں۔ تو نزانا نو بے روزگاری ہرچی کاری من تو ورے شوم جتگ۔ کجا ریڑی؟ ابا ہاں ریڑی۔ سلام علیک۔ وعلیک سلام۔ پیماز چہ پیمیں؟ پیماز سادیں واجہ۔ ٹماٹر ہے؟ ٹماٹر سادیں۔ مٹر ہے؟ مٹر سادیں۔ گڑا شما باتاوریں گوشت بیارے صدا بدیے، آرت بیارے صدا بدیے، دان بیارے صدا بدیے۔ آ سر میں گنجائش نہیں ہے۔ میں گنجائش نہیں، شر ٹماٹر ہے، مٹر ہے، پیماز ہے، آلو ہے۔ باقی آ میں گنجائش نہیں ہے سر۔ ابا، نو تو گڑا زیادہ ہی کنگا ہے۔ گڑا زیادہ ہی کنگا ہے، گڑا تئی ناکو اشکیں ٹماٹر و آلو، ہاں؟ 100 روپے ابا، آئیرا آپ و واداں کشت، انگت تو ٹماٹر و آلو ہی دیگا ہے۔ گڑا شر آلو ٹماٹر اڈ کنے دینے۔ آؤ۔ کلو ٹماٹر بدے، کلو آلو بدے۔ بلے سر۔ مہتاب، دل جستی کناں۔ ہما روچاں کہ ما سالونکیا، منا سوار اتاں، پیداک اتاں، ما چون لگتاں آ روچاں۔ یا برے من گوزناں دوہراں پیداگاں، رندا ما چاراں کہ توئے برزارے گا سوارے۔ سلام علیکم واجہ عثمان۔ وعلیکم سلام، درویش وش۔ جوڑے ڈاڈے؟ شکریہ اللہ۔ مہتاب تو جوڑے؟ شکر ماشاءاللہ۔ ہاں، عثمان شما شر کتا مرچی من نیمگا اتکے۔ بلے۔ بلے ما شتیں بازارا، بازارا ہنچیں ہڑتالے کہ ہچ حرامے نیستا۔ آخریا ما پدا شتاں وتی ہما ڈگار سرا لہتے پیماز و آلو، ٹماٹر ایوڑے مزو، ادا ما داتاں لوگ ما گوشاں نارشت کن کہ واجہ عثمان دی مرچی ورنتے نا، نو اشیاں دلا مکنے نا۔ اچھا، آلو، پیماز، ٹماٹر تو وتی ڈگارا چی حال ملکا چی؟ ہو، ہو کہ بازار ہڑتالا۔ ہڑتالا، گڑا تو مارا بر ہمیں ڈگارا، تو مارا یلہ دے ما وت چریں۔ ما دانچی آلو، ٹماٹر، پیماز ورگا اتکگیں۔ گڑا بختاور عثمان من چون کناں کہ نیستا۔ پادا، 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 پادا۔ من ونی آئیں کو، منا وت زحمت دل نبی، ورگی وری نو مکائیں۔ مرد ایوکیں، الے برو گوں، بلکیں راہ پد شر نہ ایوکیں تو نندے۔ ما آو، منا وتی زحمت دل نبی، ما ورگی وری، برو نو ما رویں۔ من چی ہزار کو؟ ماہتاپ و نشتا۔ آ نندی لاپ سیرا نانا جا ما اشکا زار کو۔ اے تی سر باد عثمان۔ تو شریں سبارگی ارد دا۔ بلے ایری پروانی لوگا نائے چوشی ہستے مردم جانتی گرما ٹیما گوازینی وتی وقت پاس کن۔